إن الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أرسله بالحق بشيرا ونذيرا ومن يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد ضل وغوى ولا يزر الله شيئا إلا نفسه يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبعث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد رسول الله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى وتبارك في كلامه المجيد والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وذهاب همومنا وغمومنا اللهم لا تدع لنا ذنبا إلا غفرتا ولا هما إلا فرجتا ولا عيبا إلا سترتا اللهم اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين اللهم أعز الإسلام والمسلمين اللهم انصر الجيوش المسلمين في كل مكان اللهم انصر الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين اللهم لا تدع لنا ذنبا إلا غفرت ولا هما إلا فرجت ولا عيبا إلا سترتا ولا عسرا إلا يسرتا اللهم إنا نسألك الأمن والإيمان ونسألك الشكر والإحسان اللهم طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء ولساننا من الكذب وأعيننا من الخيانة فإنك تعلم الخائنة الأعين
الأعين وما تخفي الصدور رب ارحمهما كما ربياني صغيرا اللهم ارحم حالنا وارحم أهوالنا وارحم عيالنا واحفظ أموالنا واحفظ أولادنا واحفظ عيالنا واحفظ إيماننا يا خير الحافظين من جميع البلايا والأمراض وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين آمین یا رب العالمین. جس نے ذروں کو ملا کر صحرا کر دیا, جس نے ذروں کو ملا کر صحرا کر دیا, جس نے قطروں کو ملا کر سمندر کر دیا, وہ جو خود نہ تھے راہ پر اوروں کے ہادی بن گئے, وہ جو خود نہ تھے راہ پر اوروں کے ہادی بن گئے, وہ کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا, وہ کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا. بے شمار تعریف تحمید تقدیس حمد ثنا شکر صفاس ازل تا ابد کائنات کس لا شریک لا زوال لا یموت لا مثال قائمن بلا فنائن دائمن بلا زوالن مدبرن بلا وزیر تن تنہا یم کائناتک نظام چلاون وول دس رس تھاون وول تمام اموراتن پیٹ بند سنجن نظرن تان وچھن وول دل چ دڑکن گنزراون وول ہر کان چیز احتاط کر تھومت کائناتس من زیتا تسک دان کائن فل تمن سارنی گنزراون وول فی کتاب مبینس مز درج تہنز ہسٹری ات سارسی نظامس پکناون وول اکوئی ذات ذات ذوالجلال حضرت رب العالمین جل شانہ جل مجدہ جل جلالہ. اور حیوانات نبادات جمادات جنات یمن سارنی پر دزن اہمیت افادیت فوقیت عزت اکرام بنی نوا انسانس آدم علیہ الصلات والسلامس بی تنجس زریوت تنجس زریوت دزن عزت اکرام اور پتھون اس پر بیاخ بڑ منت سانی ہدایت رشد خاطر سوزن بیش بہا بے شمار پیغمبران عزام علی نبینا علیہ الصلات والسلام سانی ہدایت خاطر سانی رشد خاطر سانی زندگی ہن طریق کار سانی زندگی ہن نظام حیات مرتب کرن خاطر کیازی اگر انسان پانے بنائے پنی زندگی اصول اند غمک اند خوشی ہند اند حزنک اند مسرتک ہیکی ات پیٹ اثر اوست اند سماجک اند سوسائٹی ہند ہیکی ات پیٹ اثر اوست اور دنیا کرے واریا کوشش اکس انسانس نظام حیات دنس نظام کار دنس سو مزدک اوستن کارل مارکس اوستن ڈیموکریسی اوستن یا بے کانہ چیز اوستن سوشلزم اوستن کیپٹلزم اوستن لبرلزم اوستن یم چھ ساری فرسود نظام اکس انسانس انسانو دتمت اور یمن سارنی نظامن منز چھ کچ پیش ڈیموکریسی گئی نو ان زیادہ کال کیا ہاتھ زہات وری گیس مگر ان پت ہو ان پانچ جی وہری پن رنگ الحمدللہ ثم الحمدللہ اسلامس گئی برابر توتا کال آمتس ین پہ یہ کائنات چھ ربن بارسس انمت اور ریوائیو گو ریویو گو
रिफार्मर सूजन अत इस्लामस इख्तितामस पेट इख्तिसारस पेट तकमीलस पेट मुकम्मलियतस पेट मुकम्मल पैगंबर अकमल तरीन शख्सियत यथ कायनातस मंज जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वाली वसल्लम तस्लीमन कसीरन कसीरा जमानन मुस्कुवारा आजमोविन क्रंजले पोन सब दुख जमानन मुस्कुवारा आजमोविन क्रंजले पोन सब दुख दिवान अमनिच बशारत आलमस किरदार आसरवर सल्लल्लाहु अलैहि वसल्लम दिवान अमनिच जमानत आलमस किरदार आसरवर सल्लल्लाहु अलैहि वसल्लम अकुल निजाम अकुल चीज युस कायनात किस आखरी इंसानस खोत्र ते फलाह तो नुसरत हक छु यवन कामयाबी तो काम रोनी मगर कुन सात छु बट बून ते आसन हाथ वरी पांच हाथ वरी सास वरी दसास वरी ब्रो पतवस बून ते रूमस आसन अतु छु कुन सात पान जजरन अनुक मतलब गोवन की यहोच अनुक मतलब गोवन की अकीन बहार ना इस्लाम बून छु सरसब्ज शादाब इस्लाम कुल सरसब्ज शादाब बयान फरमावन सैदुना इमाम हजरत इमाम अबू हनीफा रहमतुल्लाह रहमतन वासिया फरमावन इस्लाम सु कुल सु शजर यत कुलिस हमेश तो वो बहार ही बहार यत कुलिस मज हमेश साय करियो तो मेव लबिहुस और यह पुलिस पत्न जजा चुन दुश्मन जोरवर इस्लाम दुश्मन जोरवर बल्कि अमि पैरोकार सुस्त पेवन कमजोर इस्लाम बोल बाला अत कर बोल बाला हजरत रब्बुल आलमीन जल्ला शानहु जल्ला जलालहु क्या खूब मिसाल फरमो रसूल रहमत सल्लल्लाहु ताला अलैहि वालैहि वसल्लम मजलिस मंज बीत तारक अंद अंद गत करन कत आफ्ताब महताब जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सैदना अबू बकर सिद्दीक इन जगमग जगमग तारों में महताब का आलम क्या होगा अक्तर पोचु सैदना अबू बकर सिद्दीक रदियल्लाहु ताला अन्हु सैदना उमर बिन खत्ताब रज़ियल्लाहु ताला अन्हु सैयदना उस्मान इब्न अफ़ान रज़ियल्लाहु ताला अन्हु सैयदना अली करमुल्लाह ताला वजहु अंद अंद छु ज़ुबैर अंद अंद छु तलहा अंद अंद छु सईद बिन ज़ैद रज़ियल्लाहु ताला अन्हु और यमनी मन छु अख लकुट बचा अख नवनिहाला मदीनुक शबाना सैयदना हज़रत अब्दुल्लाह इब्न उमर رضي الله تعالى عن جلوك بايچ رسول الله صلى الله عليه وسلم فرموك ونيو سا سكوس كل ينيچ مؤمن اس برابر چ مثال سچو وری کس وری سبز روزن سچو گرم تے برداشت کرن سردی تے برداشت کرن سچو میو تے دیوان सुचु शुहुल ते दिवान सुचु अगर तमिस अल्लाह ताला कुन सातन पेठु तेज रूत त्रावन पेठु चुस रहमतु रूत त्रावन अगर रबुल आलमीन चुस तत्ता त्रावन अनुचुन कुहन के एतराज आसन मगर तैंपत तुशी वरी किस वरी सरसब्ज शादा रोजन सुहाबन तरने ये प्रेच अम सात फिक्री खामोश रूद सहाबा रिजवानुल्लाह ताला अलैहिम अजमाइन ये मजलिस बर्खास्त गई गर्दाई सारी गरी वन सैदुना उमर बिन खत्ताब रजी अल्लाह ताला अनुस पन फर्जंद अर्जमंदन
یعنی عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا ابا جان یس آز مجلس من پیس ترو پریس ترو نبی رحمتو صلی اللہ علیہ وسلم میں تری آئی سب فکر فرمایا پانسا یارا سکس کل گو آرس کر ابا جان سو گو خزر کل کیا گو خزر کل فرمایا گوبرا اگر تات مجلس من جواب ونیا خوش گچھی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا دی محمد عربی صلی اللہ علیہ وسلم تو بات ابا جان میں تو سوچا ابو ون تیتھی ون مگر تیتن وسنا ابو بکر صدیق رضی اللہ تعالی میں زون مناسب میون کلام کرون فرمایز گبرا واللہ اگر تیوت خوش تیتن گچھائی یوت تیتن خوش کرتس خوش کرنے پروردگا یو صحابن پان وین میون مول موج اس نکھدا میون روح اس نکھدا میون کرہن ماز اس نکھدا داز ونہا تتھن مگر تتن وسنا چھپ کریت خاموش بیت ابو بکر صدیق رضی اللہ تعالی میں کیسے بولتا یم ایس صحابہ کبار رضوان اللہ تعالی علیہم اجمعین دراصل کچھ ادب یون احترام کچھ یون اگر تو مثنوی پڑھو مولانا روم رحمت اللہ علیہ سنس تم فرماوان گلے خوشبوئے در حمام روزے تمن ایک دو ہسا گوس بہ اکس یارس نش پنس اکس یارس نش دوستس نش رسیدن از دست محبوب بدستم مجھے فارسی پورمت کیا اگر میں کچھ غلطی گھر تو کر سو معاف اللہ تعالیٰ تک معاف تمہیں پہ چھ کوشش کر پڑنس یہ کلیئر دپن بہ سا گوس اکہ پنس اکس یارس نش ام دون ہے تھوکمت چھ لاس چھ کھچمت تھکاوٹ چھ ول گور کر سان بیل حمامس منز غسل خانس منز ساس ام دس میں صابن صابن نہ اوسی ام دس میں نجی تجا آخ کچھر پوٹ یہ ہے جس میں اتھس منز بگ یل میں یہ اتھس کے پروٹ ات نجی اس میں مچک یون بدستم بدو گفتم کہ مشکے یا امبری میں وہ نات نجی چکت مشک تشی امبری مشک یوان تشی اودک مشک یوان تشی رت مشک یوان کہ از بوئے دل آئے زس کہ از بوئے دل آئے زم مشتم اے مجھے کوشر پڑے میں اتس کا توش میں اوشت مشک یہ اوشم پھج مک ام امبری سوئی اتوشم عجیب مشک میں تجھے اتس کا نفتنش نیم این مشک سوئی گو میں دل خوش میں گو دل خوش فرمان بگفتار من گل ناچی زم بودم ات نچی آئی زبان یہ شاعر سن تخیل آسن ات نچی آئی زبان دبن یس بوٹ ناچیز چھسنا کس یہ میجی تجھ جن کہین بگفتا من گلے ناچیز بودم بچھس میں کام روت گلاب کیا نمازن کا خصوصیت کیا ولیکن حدت باغو نشستم مگر وار یاس کالس اوسس بو باغس مز میں پتکن اوس آخ گلابش تھوڑ پجمت کیا اوس میں پتکن اوس گلابش آخ تھوڑ پجمت جہاں ہم نشینی در منت اتر کر دو یلے آب ایت پکوستا پیون شبنم کات اب گلاب تھڑیاز ایم یہ کہ بیل ڈراب سوس میں پیٹ پیوان تائم کوئی خوشبو چھوئی میں سوئی خوشبو چھوئی میں وگر نہ ہم نہ ہم ہما وگر نہ من ہما خاکم بدستم نہ چھس بیت آکھ کھاک آکھ میں چھر کا خصوصیت مگر خصوصیت چھم میں لڑی اوس پھولمت آکھ میں نش اوس آپ گلاب پھولمت اما
گلابو لوب رنگت گلابو لوب خوشبو دنیا لوب مہک وان پیوم یاد اکی صحابہ سوس کوڑ خاندر رضی اللہ تعالی اما اچو ارکی موعتر اچو الگ اتر امیس صحابی اس کو باقیوں صحابیوں عرض اور میں اس یارا یہ اتر کت اینت یہ اتر کت اینت یس یتی چھ واللہ اگر سانیو بنای مبارکو یہ محک چلو بمت دبنیک یارو میں ہاں کر محنت میں ہاں کر مشکت بدم سوئی گفت پانی کوئی اور یہ چھونی شیشس مز بند یل مین کور یہ استعمال کری پنس خاندارس دی اف کو چا خوش بولی صاحب فرموس کیا دلیل دبن اگدا اس ای کی گزلو پیٹ واپس یون ای کی کولس تل ترو گرمس مز آرام نبی رحمتن صلی اللہ علیہ وسلم نوش موٹی جیسے ہیرے جیسے کیا ہیر تو موٹی تو گوہر اوش ارک دان بینت جبین اسکت محمد عربی اس صلی اللہ علیہ وسلم میں زون موقع گنیمت میں تھوئی تمہیں شیش بوت لماز قاد کریت تن کوئی مشک چو یا پور یارو چاہتے میں شک ارکاس بدبو ہیوان مگر یہ میں گلی کی نیران اوش محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تری دوئی تو اس کہوانن کہہ رہے ہیں شوخ ہے نقش پاکی ابھی اس راہ سے کوئی گزرا ہے یہ لئے کنی وقت کی نہیں اس پاکر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تری دوئی تو اس وقت وانن یا پورچ تشریف نموت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرماون جہاں وگرنا ہم نہ بنچے بیاکھ چیز کوشر پوشوانن یہ شو فارسی پڑی بیاکھ صحبتے صالح ترا صالح کند صحبتے تالح ترا تالح کند کوشر پوش گو نیکن ستے صحبت تھائک نیکی بنیا بدن ستے صحبت تھائک امیسی تک پرزناؤن انسان شیون پرزناؤن پنیو دوستو سوٹ یت کتین کول چھوان پرزناون پنیو میو سوٹ کاشر پوچھون شیخ کامل شیخ نور الدین ولی رحمت اللہ علیہ تو پن منجن سکے سنز کران رشی دیزے زن شاہ ملکنز دیتھن سکے سنز کران چشج اجزل تمنین بانن منز نندن سکے سانسکران رشج نند چونن مومن نند کو مومن مسلمان بائی ایمان پنن دو دان اوزی یمنی سوچ کرن دکھائی زن شاہ ملکنز یہ کچھ بچی چینا چھنا کے کنتو جی کے اکسطا باد بیول زیرو وان شالی مار یہ کچھ بروڈ آکھ بیول اوسمت تچے اسی ونن شاہ مل شاہ مل یہ تا تا دوخ دمہن کنزس مز توت اوسا پرزلن اللہ اکبر دیزے زن شاہ مل کنز دیتھن ستے سانز کران چش جر اجزن تمنن بانن مز اگر تمن بانن مز لا کوشش تکاری پدباس انسان منا لڑو کی مگر یہ نیبر نیرہ اجمانتا ایسا ایسا تمنا شی لڑو اور یمون ہم نشینی رفاقت یمون اختیار کر صحبت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ان باکمالوں کا کیا کہنا ان باجمالوں کا کیا کہنا تمنی شوانن اصحاب اصحاب لکھن ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ من لقی نبی اللہ ین وچ ین لب نبی صلی اللہ علیہ وسلم
أمس سيت كات كرم يمن سيت إيمان أنون چاہے سُہ کُنہِ غُزوَس منٛز شٲمِل گوٚوا یا نہ گوٚوا، چاہے تٔمۍ أمِس سۭتۍ یِمن سۭتۍ کَتھ کَرا یا نہ کَرنا، مگر شرط چھُ چاہے تٔمِس جسمٲنی ظٲہِر أچھن بینٲیی اوسا یا نہ آسا، الغرض ییٚمہِ ایمٲنی حالتس منٛز وُچھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور پتہٕ اوٚنُن ایمان، ایمان پتہٕ درٛاو ییٚمہِ دُنیا ایمٲنی حالتس منٛز، أمِس وَنان اصحاب سٲتھی صحابہ صحابہ رضوان اللہ تعالیٰ علیہ اجمعین، اور یِہِنٛد چھِ یتھ اُمتس پٮ۪ٹھ حق، حق حظ اَسہِ کیاہ چھُ فرمو نبی احمدو صلی اللہ علیہ وسلم، گۄڈٕ چھُ قرآنِ مجید وَنان دَپان اولائکا سورہ مجادِلس منٛز رضی اللہ عنہم وردو عنہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یُس تۄہہِ یہِ حلقہٕ چھُو نا أنٛدۍ أنٛدۍ تۄہہِ چھُو روزی پروردِگار، مگر یُس تۄہہِ یہِ أنٛدۍ أنٛدۍ حلقہٕ چھُو یِمن تہِ چھُسو بہٕ روزی، یُس تۄہہِ یِم أنٛدۍ أنٛدۍ چھُو میانہِ وحی چھُو مُخٲطِب تۄہہِ، تُہنٛدِس کلامس چھِ ڈایریکٹ مُخٲطِب یِم، یُس تۄہہِ یہِ حلقہٕ چھُو یِمن چھُو روزی پروردِگار، سُہ آخری صحابی ٲسِن ابو طفیل یُس زٕ ہَتھ یُس اکھ ہَتھ تہٕ دہ ہجری منٛز ییٚمہِ دُنیا درٛاو رضی اللہ تعالیٰ عنہ، اگر کٲنٛسہِ کانٛہہ درٛاو مُلاقاتس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تِم چھِ پکان برونٛٹھ کُن، أمۍ چھُ ایمان اوٚنمُت، أمِس پیٚیہِ پُشت پاکس کُن نظر رسول رحمتس صلی اللہ علیہ وسلم، یِم چھِنہٕ دوٗر پہن ژٔلمٕتۍ مگر سۭتۍ سونٛچُن دوٚپُن وَلہٕ وۄنۍ درٛایِم دوٗر وۄنۍ کَر دِم تکلیٖف یِم رُکن وَلہٕ پگاہ کَرو مُلاقات، مگر ییٚلہِ یہِ صُبحن آو ییٚمہِ دُنیا ٲسۍ درٛامٕتۍ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، أمِس تہِ وَنو صحابی رضی اللہ تعالیٰ عنہ، أمۍ وٕچھ ایمٲنی حالتس منٛز اَکہِ لَٹہِ پَرتو رسول کریٖم سُنٛد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، اور یِم جانہِ سار یِمن کوتاہ اوس اکرام کران رب العالمین، اکہِ دۄہ آیہِ نجرانٕکۍ کینٛہہ یہود گفتگو کرنہِ رسول کریٖمس سۭتۍ صلی اللہ علیہ وسلم، یُس وٕنکیٚنس تہِ مسجد نبوی یس منٛزٕے موٗجوٗد چھُ اکھ چبوترٕ پیٚنٛڈ اکھ، اتھ منٛز ٲسۍ 30 پٮ۪ٹھ 30 پٮ۪ٹھ 30 صحابہٕ، بیٚیِس رِوایتس منٛز 500 پٮ۪ٹھ 170 صحابہٕ رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین، یِم صرف تہٕ صرف اسلام ہیٚچھان ٲسۍ کَتٮ۪ن مسجد نبوی صلی اللہ علیہ وسلم، بِلا تشریف بوٗزِو تُہۍ مسجد نبویُک ممبر پاک چھُ ییٚتٮ۪ن، بٕتھِ چھُ پتھ کُن رَژھان، اِن اَدر وٲڈٕس ییٚتٮ۪ن روزے اَتھر چھُ حُجرے خاص رسول کریٖم صلی اللہ علیہ وسلم ہُنٛد، أتھۍ پٔتۍ کِنۍ چھُ یہِ اکبس منٛز، یہِ چھُ وُنہِ تہِ موٗجوٗد الحمدللہ، اور یہوٗدو سُنٛد شیٚچھ ہے أسۍ یِمہو اور کوٚت، مگر یِمن اصحابِ صفن ہُنٛد خیال کیاہ چھُ، یِم اصحابِ صف کۭژاہ محنت چھِ کران، یِمن اصحابِ صفن ہُنٛد سردار اوس سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ٲسۍ سٲری ٲسۍ کٲشِر پٲٹھۍ گژھان نٮ۪ماز پجایہِ نبی رحمت صلی اللہ علیہ وسلمو، پتہٕ ٲسۍ حُجرے پاکس منٛز آرام تراوان پیشن پٔڑِتھ حظ، ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اوس نہٕ رِسس گژھان کینٛہہ، نٮ۪بر گرٕ نیران کینٛہہ، باقٕے صحابہٕ ٲسۍ گرٕ گژھان کینٛہہ تناول کرنہِ، أمِس ٲسۍ گش یِوان پھاکہٕ سۭتۍ بۄچھِ سۭتۍ، أمِس ٲسۍ وَنان صحابہٕ اے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، یِم پھٔٹمٕتۍ پَلو چھِی لٲگِتھ، یِم ژھیٚنمٕتۍ پَلو چھِی لٲگِتھ، یَمنہِ پٮ۪ٹھ چھُکھ آمُت پَنٕنِس پانَس ماس تکلیٖف دِوان، نہ کینٛہہ چھِنہٕ حظ گژھان، کینٛہہ چھِنہٕ حظ گژھان، أسۍ ٲسۍ سٲری کھٮ۪وان تہٕ چٮ۪وان، ژٕ کون چھُکھ تناوُل کیاہ کران، یہِ لوگ وَننہِ دوٚپُن یارو اگر یہِ بہٕ زَن درٛاس پَنٕنِس حُجرَس کُن پَنٕنِس گَرَس کُن، یَپٲرۍ اوٚن تشریٖف نبی رحمتو صلی اللہ علیہ وسلمو، تِمو فرمو اُمت خٲطرٕ کیاہ پیغام،
بوز نا پگہ امتس بہت بت کھین تمہ سات گ جواب بہن تمہ سات امتس بہت بت کھین گوت ادا ووت تہ مے نش اسلام اوت تم پہ بہت نا بہ کار یوت یت نمبرس پہ آسان یہ محنت امس یوت عزت وچو عرش مجید ربن کت کورس عزت یہود دب اہو تہ نش ہم کل ہم گھنہ کرو تہ گفت شنید مگر اتم مسلمان چھم پلو لاگت یہ غریب یہ فقیر یہ محتاج یمن دپتو انار روزو تیتس کالس اکنت پہن یتس کالس خوج یمو کلام کرنے ان قریب ون کیا ونو اتس یہ کس کت بوڑ ام سی کس انقلاب یہ یمن دپو ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میون روح تس قربا سون جسم اس تس قربات ابو ہریرہ دپو دون تر منٹن اس اکنت پہن یت کال یم نابکار یین اس سی گژھن گفت شنید پتہ یہ واپس یہ کیا چھو نہ فرض نہ سنت مگر اگر تہ اترک یاد آسو مے وون نا اترے اگر مومن سندس قتلس من ساری بنی نوا انسانیت ملوث آس امس مومن سندس بدل ترائے سارسی بنی نوا انسان نس رب العالمین جہنمس کیاز امس نش عزت اکرام کمس مومنس رسول اللہ صلی اللہ علیہ وسلم درائے یم چھ تشریف نیون ہے یمن ونو اند کن بہو تھوڑا یت کال یم کور یم اور یم نجرانک یم یہود اس سی گفت شنید کرنے یین اکوئی پائے مبارک کور حجر نبر رسول رحمت صلی اللہ علیہ وسلم جبریل آو دوپن ولا تطرد الذین آمنوا اسم بالغداوۃ والعشی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم محض کرو تم پانس دور محض کرو یم مومن تو بائی ایمان پانس دور یم چھپ کرت راتس راتس ودن چاسن ریون چاسن ربس بروٹ کن پنن ریشن تھپ کر کر چ ودن آسن کمی خاطر منصبو خاطر مے گس پریزیڈنٹ بناوین کمانڈر گسم بناوین مے گس انفلوئنس آسن نا یریدون وجہ میون چار وچن خاطر یا اپنے رب کو دیکھنا چاہتے ہیں یہ میری رضا چاہتے ہیں ما علیک من حسابہم وما علیک من حسابہم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ چھو تہی یم مکہ نہ چھو یم تہی مکہ ان کو اپنے سے دور مت کیجیے حکم کمس یون محمد عربی صلی اللہ علیہ وسلم یم درائے واپس یم نے کن اتی فرمایا کاشر پہ میانو چھن می تو تیوتہ یہ پلو چھنا لاگن ووت مو شاید اکہ دہ آو درخت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سیدنا جبریل امین علیہ الصلاۃ والسلام امس وچ ٹاٹ لاگت بوڑ ٹاٹ حس اک تھومت بٹنو بدل کنڈ کیا تھمت بٹنو بدل تھمت بار کنڈ چار کنڈ کاشر پٹ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وچ فرمایس تہ اس غربت کی تنزن کاشر پہ مزاقس مز ہسی مزاقس مز فرمائیو تہ اس غربت کی آج تہ تہ غربت آمت کمن نورانی فرشتن فرمون عرض کر نز غربت ناز چھ آمت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آج چھ ابو بکر صدیقن یہ ڈرس لوگمت رضی اللہ تعالیٰ عنہ اور عرش مجید پہ فرشس تان فرشت سارے آو رب سند طرف حکم کر مینس محبوب سندس محبوب سند پلو لگو آز اللہ اکبر کس نے ذروں کو ملا کر صحرا کر دیا کس نے قطروں کو ملا کر سمندر کر دیا وہ جب خود نہ تھے راہ پر اور روح کے ہادی بن گئے وہ کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا سکس سپریچولٹی اس سکس طاقت اس سکس احساس اس سکس قوت اس سکس حیت اس سکس جرت اس سو صرف
لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم يم سپرچوالٹی تم تپت صحرا میں یمن نہ کہن زانی ہے یمن نہ کہن حیثیت اس یمن نہ کہن اہمیت اس زیادہ کھو زیادہ یم چھو باپوئی کار بوئی زیادہ کھو زیادہ یم چھو زمیندار بس یمے زطابق مگر یمے زمیندار کر پروردگارن تیت اعلی تیت افضل یت انسانیتس مز کہ رب ربس پہ کوس فرماؤں وارہ لٹ قرآن مجیدس مز رضی اللہ عنہم وردو عنہ یہ مجھ سے راضی ہے میں ان سے راضی ہوں اولئک حزب اللہ یم سے یہ میں راضی چھس نا یہ مے راضی یم رب سن جماعت اللہ اکبر کشر پہ ون یہ دپان ساری ون لال مین مگر لال تہ گھن بس چون ساری ون کھاسو نفس علما پورم نفس کی حوس چھلس زاگن اچس شیخ کمل ون علما پورم نفس کی حوس چھلس زاگن اکس اخ ساری ون کھاسو تت نو مکلو ساس مز اخ مگر یمو نفوس مقدسا یمو بلوس انسانو تیزا خدمت کر یت دین اسلامس کہ دنگ روزت چو زمان اما یہ میچ مٹ کت اس پروردگارن انمت یت بنامت اسم صحابہ کہ بار رضوان اللہ تعالی علیہم اجمعین حالات اسلامس مز زیارت اسلام زیارت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیدار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم پن چشم شہلاوان زیارت کرت رسول کریم سن صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق صاحب اک دہ عرض کرنا اے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ در وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل بوچھ اسو لگن پتہ کیا اسو کرن دوپن مے اس اخ نسخہ آزمومت یل مے بوچھ ستائی ہے کن تس شکن مبارکس گنڈن زس گنڈان ترے تس گنڈان مگر بوچھ اس نلان پتہ یل بہ گھن اسس دربارس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل پنس حبیبس نظر اخس تراؤن روی اطہرس کن صلی اللہ علیہ وسلم مے اس ساری بوچھ واللہ ثلان ظاہری بوچھ تم چلان اگیا روحچ بوچھ سچ سارے انشاء اللہ بیا گو ظاہری بوچھ یہ چلان یم سات وچن آز رو یہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یم کوتا مقدس صحابہ کبار رضوان اللہ تعالی علیہم اجمعین فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم لا تمس لا تمس النار مسلما رانی تھو یاد پانس تی لا تمس النار مسلما رانی یم ایمانی حالتس مز اچ وچ یعنی محمد عربی صلی اللہ علیہ وسلم تس پہ رب العالمین جہنمک نار حرام کرن یم وچ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمانی حالتس مز ساتن یعنی صحابہ کبار رضوان اللہ تعالی علیہم اجمعین بلکہ فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو اکرمو اصحابی ثم الذین یلونہم ثم الذین یلونہم میانن صحابن کریو عزت اکرام بے تمن یم یمن پتین بے تمن یم تن پتین یعنی صحابہ کبار رضوان اللہ تعالی علیہم اجمعین تابعین تبع تابعین یمن سارنی کریو عزت اکرام ایمانی فرض یہ ایمان حصہ یہ جز ایمان یم انسان اشر پہ حدثنا اش نش کار روایت واتن حضرت امام بخاری رحمت اللہ
سہ لکھان حدثنا جریج حدثنا کنان حدثنا ابو الحمزہ حدثنا نفیس حدثنا عبداللہ ابن مبارک حدثنا عبداللہ وعن ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جریجس شریمس نفیسس عبداللہ بن مبارک عبداللہ رحمت اللہ تعالیٰ علیہ مجمعین یمن سارنی پر گیس جرا یمن پر گیس جرا یون یاداش کتوس شویر ما اوس جین معاملات کتوس یون کردار کتوس یون کریکٹر کتوس ہمسایس کتوس رشدارس کتوس اتنن جرا کرن اپن کرو جرا ڈونٹ وری مگر یلی آو وعن ابی ہریرہ ون اگر رضی اللہ تعالیٰ عنہ ون اگر کوسیو دوپ ون کرو جرا کمس پر ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ام سنگس ایمان اس دراو جناز ام کور جناز ام سنگ ایمان یو گو قاتم ام اس تو یہودی سن کوئن تو پھرک سو امیر معاویہ استن رضی اللہ تعالیٰ عنہ سو بیکا صحابہ استن رضوان اللہ تعالیٰ علیہ یم ون نس گو نا استغفر اللہ ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ کور نا اچھا تم پتہ روٹھا مسلمان بغورتا یا تلی پروردگار یہودن سوچ نہ تلی نصرانین سوچ کیا فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم لا تسبو اصحابی میانین صحابن سوچ تتن آو پٹیکولر کہین ون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سن پہ حضرت ابو طفیل رضی اللہ رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین تان سارنی صحابن آو لا تسبو یمن سوچ حسد تھو کین تھو بغض تھو اناد تھو یمن متعلق کان شک شبہ روزو ایک بدبختن ون نا اتر دوپن آز ابو ہریرہ روایت کران سات ساس سات ہت سات ساس سات ہت کشمیر سات ساس پانچ ہت پانچ ہت پانچ ہت ساس پانچ ہت پانچ ہت شت پانچ ہت حدیث مبارک چھ امس نشان راوی سات ساس پانچ ہت شت پانچ حدیث مبارک راوی دوپن آز راوی گو پوز مگر یہ نا نعوذ باللہ غور پھکی کیا اس ایمان کورس دیوال ایمان روتس نو کنی تنگس ایمان اس لج پوش یت کال نو توب کری نتا ایسا حشر پتا چھن کمان سید ابی بین خلپا سید آسا عبداللہ بین سبحا سید آسا حشر اگر نو توب کرون لا تسبو اصحابی اے یہ میں ان صحابن ان حسد تھائیو کین تھائیو اناد تھائیو بغض تھائیو یہ رنجش تھائیو یہ شک تھائیو میانن صحابن متعلق کیازی فلو ان احدکم انفق مثل مثل احد ذهبا ما بلغ مدعیم ولا نصیفا اگر چی کوہ احدس برابر سن دت رب سنس وتہ مز تم پت تک برابر جی مین صحابن آز اتس مز کنک دتمت ات برابر چھ کی اگر چی ساس وری عمر دن لچھ وری عمر دن پت کر لچھس وریس ساسس وریس عبادت رب سنس تم پت تت برابر یہ میون صحاب اکس منٹس مے بروٹ کن دزان بیوٹمت تت برابر چھ یم چھ تم نفوس مقدسہ یہند رشد ہدایت حقس پہ آسن راہ راست پان بشارت گارنٹی سرٹیفکیٹ کائنات ذل جلال پروردگارن ذات ذل جلال حضرت رب العالمین جل شانہ جل مجدہ جل جلالہ اور قرآن فرماون بلکہ اس اک دو مجلس در خدمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
اتھ مجلس منز ساری صحابہ تشریف فرما اتی و تھود رسول رحمت صلی اللہ علیہ وسلم سیدنا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ روایت فرماون سنن ترمذی حدیث مبارک مشکات کنز العمال حدیث مبارک ترغیب ترہیب مبارک حدیث مبارک امام طحاویین تخریج اس من صحیح حدیث مبارک انمت فرماون رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ال ابو بکر ایتن اس ابو بکر رضی اللہ تعالی عنہ ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ فی الجنہ ابو بکر چھو جنت اسمز رضی اللہ تعالیٰ عنہ یعنی یم چھ جنتی یش بشارت دیوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اڑ ناب کار ونان اخ باوقوف بیوقوف کوما اخ چھ دپن ناس دل پت نبی رحمۃ اللہ علیہ وسلم درائی پت گئی نا واریہ صحاب نعوذ باللہ مرتد ہتا یارا تاو ٹائم روٹی مرتد کرمت پروردگار اڑ وچھ چھڑ والن اڑ وچھ بلیڑ والن اڑ چھ پانس خون والن دراصل چھ یت سینس منز یت جسمس منز حسد آس نا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تت گژھن قیامت کس صبح تانی میں پوزار وسن ان شاء اللہ نا تم پت گئی آئی نا تم کی اچھا اللہ تعالیٰ اس آس تو چھ ربس آس پتا مے کت تھومت یم سجائت تین اروا یم ایم کائنات مز پت نیم ربس آس پتا یل نبی رحمت صلی اللہ علیہ وسلم یم دنیا رو نیرن پت کیا روز یمن ایمانی حالت اوی ون ربن پریزنٹس مز تہ پاسٹس مز تہ تو فیوچرس مز تہ رضی اللہ عنہم وردو عنہ میں ان سے راضی ہوں میں ان سے راضی تھا میں ان سے راضی رہوں گا انشاءاللہ انشاءاللہ چھن پڑھن یہ پڑھ میں رب چھ تمن راضی رب اوس تمن راضی رب چھ راضی تمن فیوچرس مز تہ ابی بکر فی الجنہ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ چھ جنتس مز و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ اللہ اکبر اخ صحابی اس سعید بن ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ ربیعہ چھ نہ کیا ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ یہ خوش قسمت اس حجرہ خاصس نبر کن راتس بہوان کہ رات کتنا پیے وضو بناونچ ضرورت محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم صحابہ نا قسمت مناقبت کاشر پٹ اکس صحابیس فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینس مز کس کس چھ منافق منافق کس کس چھ امس کور تواریخن اسم ناو رازدانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھا اس میزبان بنو مدینس مز تمس تواریخ یاد کران میزبان رسول اللہ صلی اللہ علیہ وسلم خالد بن ولیدس کران رضی اللہ تعالیٰ عنہ سیف اللہ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدا سن تلوار بے رسول سن تلوار صلی اللہ علیہ وسلم یتھے کت اس اخ صحابی سعد بن ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ یہ اس رات کت آب مشکا بروٹ کن وضو خاطر دیوان اکہ دہ درائے الہ کٹی نبر محمد عربی صلی اللہ علیہ وسلم امس کن لوگ ٹھکر ام کر واچ یہ فرمو کس ام کر عرض ربیعہ حض یا رسول اللہ سعد بن ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیس اے ربی چون خدمت وچت سل من کیا گچھی اڑ مولوی صاحب تار کران تہ پڑھن یسی ہن ات بروٹ کن وچھو تہس داج ات دوا سل مان کیا چاہیے یہ غریب فقیر محتاج مسکین دپن رفاقتی فی الجنہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ گھسے مال نہ جائیداد نہ جاو حشمت نہ جاو جلال مے گھس تہذ رفاقت جنتس مز فرموس رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسألک بے بدل چیز مانگ سا بدل کیا بے کیا مانگ ام دو بے دپن رفاقتی فی الجنہ جنتس مز اس میں تہذ ہم نشینی ضرورت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمویس فانی علی نفسک بکثر السجود تیل کر
اتھ کامہِ منٛز مدد مےٚ سجدہ آس کثرت سان کران، یعنی نماز آس زیادٕ پران، نفل، تحیت الوضو، تحیت المسجد، شکرانٕچ نماز، نفل آس پران، تہجد آس پران، انسٲنی بکثرت سجود، تیٚلہِ کر مدد اتھ پنُن یہِ وِش، پنٕنۍ یہِ خوٲہِش پوٗرٕ کرنہٕ خٲطرٕ کر مدد. مگر ہُمن آو یورے وننہٕ ابو بکر کھل جننا، عمر کھل جننا، عثمان کھل جننا، وہ علی کھل جننا، طلحہ کھل جننا، وہ عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ کھل جننا، وہ سعد کھل جننا، وہ سعید کھل جننا، وہ ابو عبیدہ ابن جرہ کھل جننا. یم چھِ اشرے مبشرہ، یعنی یم چھِ تِم صحابی یمن پننہِ زندگی مبارکس منٛزٕے بشارت دِژ رسول رحمتن صلی اللہ علیہ وسلم جنتی آسنٕچ. یمن وۄنۍ اللہ تعالیٰ وٕنکیٚنس چھِ رٕژ گٔر، رٕژ ساتھ چھُ، رٕژ جاے چھِ انشاء اللہ رحمان. اسہِ تہِ وٕچھ نہٕ یِم، مگر اسہِ چھُ محبت یِہُنٛد انشاء اللہ. ربا ژٕ تھٲیزِ یاد، ربا سانہِ بدلہٕ دیٛاوناوزِ یوٚت تانۍ سٲنۍ آواز وَتان، رۄبہٕ سٕنٛز درٛے، اگر نہٕ کرٛیٚنہٕ ماز کھۄتہٕ ٹوٹھ چھُ اَسہِ ابو بکر صدیٖق رضی اللہ تعالیٰ عنہ. مگر عملہٕ چھَنہٕ تٔمِس نِش آشا وکلا، یۄس تہنٛدِ نالانہِ مُبارکٕچ گرٕد تہِ ؤژھمٕژ وللہ اگر تَتھ برابر تہِ چھِ أسۍ. مگر قیامت کہِ دۄہ تھٲیزِ مِنت، اکھ مِنت قیامت کہِ دۄہ کَرو أسۍ یِمن سۭتۍ ضروٗر اکھ مُلاقات. اللہ تعالیٰ یژھِن سارنٕے جماعتس، کیٛازِ یِم ٲسۍ پسندیٖدٕ لُکھ اللہ تعالیٰ ہس، یِمن اوس پسند کران محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.